میگه خیرکم من تعلم القرآن و علمه. اینجا اگر ما 10 نفر باشیم حضرت میدونیم بهترین تون کیه. وزیر اگر من میره به طریقی سوال بگذارم بگم کو رئیس بابا همینجا بهترین من کیه، خب در ممکن یک نفری را اشاره کنه که با جواب پیامبر موافق نمیاد. این پیامبر چی میگه؟ جوابی را که حضرت میده در ذهن ما نیست. میگه بین همین 10 نفر بهترین تون کسیه که قرآن میخونه. کسی قرآن میخونه بهترین شما هست. برای همین دیگه ما را بهترین مونه با سیکه و صورت ما بها نمیده، با بچه‌ای که بدن بها ما نمیده، با چند قدر مثال امکانیت مالی بها نمیده، بلکه میگه کسی که در بینتون قرآن میکشویه و میخونه این کلام الهی را این بهترین شما هست. برای همین اولی یک قصه را خواندم امروز، همین ناپلیون است، ناپلیون بوناپارت. این فرانسوز بگیم که یکی از بگیم آدمای بسیار لشکرکش، خب خیلی آدمی که یعنی خیلی تاریخی اگر ناپلیون هر کسی که خوانده باشه چقدر آبرو و نفوذ بلندی داره. همین کس میگه وقتی که در ارادش یا چی رفت، در ارادش رفت که همین دولت های اسلامی را مقصد من لشکرکشم، من قوه کلان دارم، من باید که همین دولت های اسلامی را در زیر تصرف خودم بگیرم. این خیلی که حاضر هست که دولت های اسلامی اکثرا بسیارش مثال یک قسمش میبینید این عربستان بگیم یک لبایگویه که همین امریکا هست. همین هر چیزی که هم خواه حلیان مقصدش همین بود. نه مقصدش همین بود که من باید دولت های اسلامی را در زیر تصرف. بعد میگه گفت که همین مرکزشون کجا ده؟ او وقت الکساندریه میگفتن قاهره را، نمی مصر گفتن، نه مصر گفتن مرکز هست. وقتی میگه مصر آمد بعد میگه اکا آدمای دانشمند بدن کاخی، آدمای با فهم بدن کو. بعد میگه گفت که همین کتابخانهش در کجا باشه؟ کتابخانه همین مصر در کجا هست؟ میگه آمد کتابخانه در آمد. گفت همین کتابی که مشهور و معروف هست مردم به همون اعتقاد دارن، مردم به همون عمل میکنن. کدام کتاب هست؟ گفتن این همین قرآن ایشون دادن. بعد میگه گفتن کو ورق بزن، میگن تا ورق زن که سوره اسراء آمد. سوره اسراء آمد، همون آیتش که این هذا القرآن یهدی للتی هی اقوم صدق الله العظیم. همین را کو بخون چیه اینجا. بعد خیلی او اهل دانش بدن اونجا داد، بعد خواندنش یه نفر پیش ده خواند. گفتی چی معنی داره؟ گفت میگه که این قرآن میگه پیروای خودش رو برای راستکاری، برای درستکاری، برای سعادت برده میرسونه. این هذا القرآن یهدی للتی هی اقوم. بعد همین خیلی ایستاد و تفکر کرد. بعد میگه گفت که من یک چی میگم، همین مردم مسلمان به همین کتاب همش میخونن و همش میخونن. گفت اگر تا زمانی که همین مردم مسلمان پیروی از همین کتاب کنن، اینها را هیچ کس شکست داده نمیتونه، اینها را هیچ کس گرفته هم نمیتونه، اینها را هیچ کس گرفته هم نمیتونه، یا تسلیم کسی هم نمیشود از همین یک جمله را که من حالا در فهمم در ذهنم جا کردم. بعد میگه گفت که یکم گفت همین، دویم گفت که ما وقت این مردم مسلمان مقصد تسلیم کرده میتونیم که ای قرآن دورشون کنیم. برای این کتاب بسیار کتابی بزرگی هست برادر عزیز، این بسیار کتابی بزرگی هست. انا از همین لحاظ خیلی خدای مهربانه که این دودرچه ما را هم انا خداوند محبتش زیاد کنه و با ذهنش ذکی کنه و فهمش کامل کنه که
بسیار یک خدا خواهد بسیار نعمت بزرگه، بسیار نعمت بزرگه. ولی در شرح صحیح مسلم امام نووی از ابراهیم ابن ابوبکر عیاش هم راویای حدیثه، میگه وقتی که دم آخیر رسید میگه فرزندش فریاد کرد گفت بچه جان، گفت نمی منزلی که من همین قصال زندگی کردم، ایرا امام نووی میارده در شرح صحیح بخاری ده، همین قصال زندگی کردم بچه جان، من قرآن 12,000 بار در این منزل خواندگیم. برای تو مصلحت میتونم نصیحت میکنم که تمامی همین اشیایی که در همین خانه هست همه اینها صدای قرآن شنیدگیان. مبادایی که در همین داخل یگان معصیت نکنی، یگان گناهی نکنی که این خانه 12,000 بار صدای قرآن شنیدگیه. برای همین برادرای عزیز و گرامی، مردم این قدر میل زیاد داشت. میگه یا پیرمرد یک نفر گفت حضرت خانه در طاقه من غمگین نمیشه، گفت من طاقه نیستم. گفت قطعی کی؟ بعد میگه گفت که من یک چی میگم، همین مردم مسلمان به همین کتاب همش میخونن. گفت اگر تا زمانی که همین مردم مسلمان پیروی از همین کتاب کنن، اینها را هیچ کس شکست دادن نمیتونه، اینها را هیچ کس گرفته هم نمیتونه، یا تسلیم کسی هم نمیشود از همین یک جمله را که من حالا در فهمم در ذهنم جا کردم. بعد میگه گفت که یکم گفت همین، دویم گفت که ما وقتی این مردم مسلمان مقصد تسلیم کرده میتونیم که ای قرآن دورشون کنیم. برای این کتاب بسیار کتابی بزرگی هست برادر عزیز، این بسیار کتابی بزرگی هست. انا از همین لحاظ خیلی خدای مهربانه که این دودرچه ما را هم انا خداوند محبتش زیاد کنه و با ذهنش ذکی کنه و فهمش کامل کنه که بسیار یک خدا خواهد بسیار نعمت بزرگه، بسیار نعمت بزرگه. ولی در شرح صحیح مسلم امام نووی از ابراهیم ابن ابوبکر عیاش هم راویای حدیثه، میگه وقتی که دم آخیر رسید میگه فرزندش فریاد کرد گفت بچه جان، گفت نمی منزلی که من همین قصال زندگی کردم، ایرا امام نووی میارده در شرح صحیح بخاری ده، همین قصال زندگی کردم بچه جان، من قرآن 12,000 بار در این منزل خواندگیم. برای تو مصلحت میتونم نصیحت میکنم که تمامی همین اشیایی که در همین خانه هست همه اینها صدای قرآن شنیدگیان. مبادایی که در همین داخل یگان معصیت نکنی، یگان گناهی نکنی که داخل یگان معصیت نکنی، یگان گناهی نکنی که این خانه 12,000 بار صدای قرآن شنیدگیه. برای همین برادرای عزیز و گرامی، مردم این قدر میل زیاد داشت. میگه یا پیرمرد یک نفر گفت حضرت خانه در طاقه من غمگین نمیشه، گفت من طاقه نیستم. گفت قطعی کی؟ یگان زن داری؟ گفت نه. فرزند داری؟ گفت نه. گفت با الله هستم. گفت چه با الله؟ گفت اگر خواهم که با خدای مهربان سخن کنم نماز میخوانم، وقتی نماز خواندم با الله سخن کردم، وقتی خواهم که با الله مهربان صحبت کنم قرآن میخوانم. ببین سخن کردنم شید، خواهم که با الله مثال سخن کردنیشتم نماز میخوانم، اگر خواهم که صحبت کنم مقصد قرآن میخوانم. چی جای تنهایی داره گفت برای من؟ برای من اولی بسیار چیزها را در نسبت قرآن اولی یکی از بسیار فیلسوفی بزرگی فرانسوزی به نام ارنست گفتگی، یکی از فیلسوفای بزرگی فرانسوزه، میگه من در کتابخانم 1000 جلد کتاب دارم، 1000 جلد کتاب. یکی وقتی که مانده شدم که
хаста шидам гуфт ягона китобе ки мара хастагӣ майбайн мебарад ин қуръони мусалмоно аст. ҳамира ки вақте тиловат мекунам, вақте ҳамира мехонам, имон надора ба ин. фақат ҳамура ки вақте мехонам, мара хастагӣ майбайн мебарад, мара мондагӣ майбайн мебарад. барами ин иншоаллоҳ ин иқдомеро ки мақсад бигем дар инҷа кардам ки мақсад фарзанд қуръон ҳифз кунад, фарзанд қуръон бихонад, ай худо умед аст ки иншоаллоҳ як кори некеда даст. ин иншоаллоҳ ин иқдомеро ки мақсад бигем дар инҷа кардам ки мақсад фарзанд қуръон ҳифз кунад, фарзанд қуръон бихонад, ай худо умед аст ки иншоаллоҳ як кори некеда даст задан, як кори хуберо анҷом додан. фақат аллоҳро дуо мекунем ки худои меҳрубон бозам ин додарчаи мо муҳаммадҷоно ояндаи некаш битаву ба ин орзуҳо авасҳое ки авлодош карданд худои меҳрубон муваффақу муяссарш кунад. додарчаи мо абубакр ҳам худои меҳрубон шифои комил кунад, шифои оҷилаш насиб кунад. ҷабоби давлатмуродам бемор буданд, худованд шифои комилшон тия, ҳамаи дарду ғаму мушкилотошон аллоҳи меҳрубон дур кунад. ва аҳли ҷамъияти моро худои меҳрубон қудумотон дар ҳасанот, хонадони ҳоҷи бобо ки бисёри вақт дастархонаш кушодаву хайр эҳсонаш ҳаст, худои меҳрубон ба даргоҳаш мақбулу ва аллоҳи меҳрубон ҷамеъи гузаштагоншона раҳмату мағфират кунад. аллоҳумма айна ала зикрик ва шукрик ва ҳусни ибодатик. амин. нигоҳ кида танҳо муъмин намега, бар муъминҳое ки аллазина, кадом муъминҳо? яъмалуна солиҳот, муъминҳое ки пайваста амали солеҳ доранд. баъд аллоҳи меҳрубон мегӯяд ки анна лаҳум аҷран кабиро, барои муъминҳое ки пайваста амали солеҳ доранд мо аҷри бузургеро барои онҳо насиб мегардонем. барами пойбанд алҳамдулиллоҳ муъмину алҳамдулиллоҳ мусалмону